امروز 11 июли است و شما برنامه خبری رو تماشا دارید. در 15 دقیقه بعدی من شلایگل خوجه همراهتون خواهم بود. نخست از سرخط موضوع امروز شروع میکنیم. نجات شرکت از کیسه سوکینان نرخ استفاده نیروی برق در تاجیکستان باز بالا می رود. این دفعه 17%. دین و مذهبی شما چیست؟ سوالهای نو در سرشماری اهالی تاجیکستان. حکومت و قانونگذاران میگویند پاسخ به سوال داوطلبانه خواهد بود. مسئله منصوبیت هم هست این چیزا. این همش نه از روی مجبوری و که تصدیقات است، از روی گفته و از روی تصدیقی که خود شهروند میکند. خانم های جوان را مردان چینی با وعده زندگی شاهانه به همسری گرفتند ولی آنها را به غلامی جنسی تبدیل دادند. من 2 دفعه به پلیس مراجعه کردم. پلیس آمد، از وی پول گرفت و رفت. سر از 1 سپتامبر نرخ استفاده نیروی برق در تاجیکستان بالا می رود. بر اساس قراری حکومت تاجیکستان که 22 ایون تصویب شده است، هر کیلووات ساعت نیروی برق حدود 23 درم نرخ خواهد داشت. تا این وقت ساکنان نزدیک 20 درم پرداخت می کردند. افزایش نرخ به کارخانه آلومینی تالکو دخل ندارد و این کارگاه نیروی برق را با نرخ پیشتر و امتیازناک دریافت خواهد کرد. در یک سال آخر بار دوم است که نرخ نیروی برق در تاجیکستان بالا برده می شود. در گذشته مسئولین شرکت برق توجیه گفته بودند با سبب قرضداری کلان این شرکت مجبورند قیمت نیروی برق را بالا برند. برق توجیک حالا بیش از 22 میلیارد تومانی قرضدار می باشد. مقامات تاجیکستان میخواهند شماره پیروان دین‌های مختلف در کشور را مشخص کنند. با این هدف بخشی از سوالنامه نفوس شماری نوبتی مربوط به دینداری خواهد بود. در عین زمان تحلیلگران میگویند افرادی که این پرسش را انجام میدهند باید آمادگی ویژه داشته باشند تا اینکه ساکنان از این سوال گمان و شبهه دیگر نکنند. تفصیلات موضوع را از شادمانی تیم میشنویم. در نفوس شماری اهالی در سال آینده مقامات به کدام دین منسوب بودن ساکنان را هم دقیق میکنند. طبق تغییراتی که به قانون در باره بروی خودگیری اهالی وارد شد، از جمله سؤال به کدام دین منسوب بودن شهروندان علاوه گردید. تغییرات در قانون بعد از امضای پرزیدنت حکم اجرا میگیرد. ضمن معرفی گفته شد پرسش منسوبیت دینی ساکنان در اکثر دولت‌ها تجربه شده است. در برای خودگیری اهالی که از سالهای 2000 در بسیاری دولت‌ها گذرانده شده بود، سوال اوید به منسوبیت به این یا آن دین در سوالنامه 86 دولت‌ها موجود بودند. از جمله 74 دولت‌های رو به ترقی و 12 دولت‌های ترقی کردند. جامعه شناسان میگویند معلوم کردن شماره اعتقادمندان به دین و مذهب‌های گوناگون در اکثر کشورهای جهان یک کاری معمولی است، ولی در تاجیکستان بجز پیروان دین اسلام احتمال پیروان دیگر دینها اعتقاد واقعی خود را آشکار نکنند. ساکنان به این تغییرات نظرهای گوناگون دارند. درباره دین شما پرسیدند که به کدام مذهب؟ نه نوتوریه. دیت که نوتوریه، توری نمی‌غلطه. برای چی؟ خب برای چی با این چیز میشه؟ چی میگن؟ همدیگری ده توری نمی‌غلطه، بعد میکوان دلی همدیگری ده. اصلا همچون انسان قبول کرده میشه. برای شما درست است از روی اعتقاد پرسیدن درباره دین و مذهبی؟ درسته. ضمن سرشماری اهالی در 12 ساله گذشته سوال پیروی به دین پرسیده نشده است. مقامات تاجیک بارها گفتند که اکثر شهروندان کشور مسلمان و پیروی مذهب حنفی و قسما اسماعیلی هستند. درباره اعتقاد پیروان دیگر ادیان آماری گوناگون صدا می‌دهد. استانداردهای بین المللی برای خودگیری هست و اونم و خصوصیت تفسیری دارد و تمامی این معین نمودن تعداد اهالی، تعداد خانه‌ها، دیگر مسائل در نوبت من نیز مسئله منصوبیت هم هست این چیزا. این همش نه از روی مجبوری و که تصدیقات است، از روی گفته و از روی تصدیقی که خود شهروند میکند و خودش میتواند این چیزا رو خبر رساند و که خبر نرساند. در تاجیکستان معمولا در 10 سال یک بار آژانسی آمار در همکاری با دیگر سازمان‌های داخلی و خارجی اهالی کشور را روی خط میکنند. اتفاقا در سال 2020 در بسیاری از کشورهای جهان سرشماری اهالی جریان خواهد گرفت.
شادمان یتیم، افسانه اکابرشویeva آزادی دوشنبه. акнун ҳушдор ба хонумҳои ҷавон ки орзуи шавҳарони хориҷиро доранд. ин акс аз тӯи арӯсӣ мебоис ҳамчун хотира аз лаҳзаҳои ширини зиндагӣ дар ёд мемонд. тирамоҳи соли 2018 хонуми насронии покистонӣ бо номи римша тавассути агентии миёнрав бо марде аз чин издивоҷ кард. вале баъди нимсоли тӯи арӯсӣ дар лоҳори покистон римша аз чин ба наздиконаш занг зада илтиҷо кард ки ӯро наҷот бидиҳанд. гузориши искандари хоҷамирзодаро бо ҳам тамошо мекунем. илтимос маро аз инҷо берун кунед. мехоҳам ба хона ба пеши хешу таборам баргардам. шавҳарам ба ман таҳдид карда доимо маро мезанад. ӯ ба ман дастур медиҳад ки бо тамоми дӯстонаш хоб равам то ӯ пуле ба даст орад. агар пешниҳоди ӯро рад кунам маро латӯкӯб мекунад. илтимос ба ман кӯмак кунед. хеле рӯҳ афтодаам. римша ба забони чинӣ ҳарф намезанад ва намедонад ки барои кӯмак ба куҷо муроҷиат кунад. римша танҳо нест. мисли ӯ чандин хонуми дигари покистонӣ ҳам ба доми агентиҳои миёнарав афтида ибтидо ба воситаи издивоҷҳои қалбакӣ ба чин интиқол ёфта, сипас дар он ҷо ба фаҳшо ва ғуломии ҷинсӣ маҷбур шуданд. моҳи май мақомоти покистон даҳҳо нафарро барои қочоқи занони покистонӣ ба чин و استفاده агентии تنظیم ازدواج برای روپوش نمودن این جنایت به حبس گرفتند. تاکنون ما 30 شهروند چین را به حبس گرفتیم. ما همچنین 5 شهروند پاکستان را نیز به حبس گرفتیم و حاضر آنها در زندان می باشند. ما معلومات ثابت شده داریم که تخمینا 100 دختر به همین وسیله قاچاق شدند. فکر می کنم رقم واقعی بیشتر از آن است. ما تحقیق را ادامه می دهیم. قاچاقچیان عادتاً با جماعه‌های نصرانیان در عبادت اشتراک نموده از میان قشرهای نسبتاً کم بی‌ضاعت نامزدهای احتمالی معین می‌کنند. ماه نوامبر گذشته در محله نصرانی‌های شهر لاهور خبرنگار رادیوی آزادی از لوحه عکس گرفت که در آن چنین اعلان آویخته شده بود. با توجه نصرانیان در چین مردم به ازدواج با خانم‌های از عائله‌های کم بی‌ضاعت و شریف نیاز دارند. تمام خراجات از سوی عائله‌های چینی پرداخت می شود. معلومات داشتن عروس هم حتمی نیست. آنها طبقه‌های کم بی‌ضاعت‌ترین را از میان مسلمانان و نصرانی‌ها انتخاب می‌کردند زیرا امکان داشت با مبلغ کمتری آنها را به دام اندازند. به شوهر دادن دختر در عائله‌های کم بی‌ضاعتی مسلمان و نصرانی آسان نیست. آنها نیازمندی‌های مردم کم بی‌ضاعت را می‌دانستند و به آنها وعده می‌دادند که هم خراجات توی را می‌دهند هم عروس را در خارج صاحب مکانی زیست و جای کار می‌کنند. خلاص وعده‌های زیاد می‌دادند. مادر ریمشه میگوید به ازدواج دخترش رضایت داد زیرا به وی زندگی بهتر وعده داده بودند. می داشتیم که دخترمان خوشبخت می شود. آنها وعده های کلان می دادند. گفتند که ما را به خانه اشان دعوت می کنند. می گفتند که دخترمان خوشبخت می شود. کمی را نمی بیند. ما ساده لوحانه به آنها باور کردیم. تا کنون عائله ریمشه نتوانسته است این خانم را به وطن برگرداند. من 2 دفعه به پلیس مراجعت کردم. پلیس آمد، از وی پول گرفت و رفت. حامی حقوق از شهر لاهور سلیم اقبال تلاش دارد زنان قاچاق شده را به پاکستان برگرداند. راستش را گویم من تنها برای این زنان مبارزه میبرم. حاضر رسانه ها هم در این باره گزارش دادند ولی وزارت کارهای خارجی پاکستان در این سمت کاری نظررسی نکرده است. والدان نزدم می آیند نوارها را نمایش میدهند و میخواهند به آنها کمک رسانند. ریمشه و ده‌ها خانم دیگر در حال ناگوارند و انتظار رهایی از خشونت و غلامی جنسی. مثل آن ده‌ها زن دیگر با خطر افتیدن به دام قاچاقچیان انسان مواجه هستند که حیات خوشبختانه در چین وعده می‌دهند. بینندگان عزیز، اگر می‌خواهید که در برنامه خبری سهم بگیرید پس ما منتظر همکاری شما هستیم. خبر، عکس و نواری ثبت کرده‌تان را می‌توانید طریق وایبر و واتساپ با رقم 420 724 056
581 дар ихтиёри радиои озодӣ гузоред. ин рақам танҳо барои қабули мавод аст. як эълони дигар ҳам дорем. ба онҳое ки деҳаи худро дӯст медоранд ва мехоҳанд онро ба ҷаҳониён намоиш бидиҳанд. радиои озодӣ озмунеро роҳандозӣ ва барои наворҳои беҳтарин 3 ҷоиза низ муқаррар кардааст. талаботи асосӣ ин аст ки навор бояд 1 дақиқа бошад ва шумо дар он дар бораи деҳаи худ маълумот бидиҳед. бинандагони азиз, дар баробари фиристодани навор навиштани номунасаб ва рақами телефонатонро низ фаромӯш накунед. озмун то 1 сентябри имсол идома мекунад. ман бошам барномаи хабариро идома медиҳам. дирӯз додгоҳи олии ӯзбекистон маҳбуси сиёсии пешин ва собиқ вакили шӯрои олии ӯзбекистони шӯравӣ Самандар Қуққоновро қонеъ накард. Қуққонов иддао дорад ки бидуни асос ва бо фармони бевоситаи Ислом Каримов президенти пешини Ӯзбекистон наздики 24 сол дар зиндон нигаҳдорӣ шудааст. ӯро ки соли 1993 бо айби талаф додани амволи давлатӣ ба зиндон андохта буданд, соли 2016 ба озодӣ баромад. Қуққонов ягона маҳбуси сиёсии ӯзбек аст ки тӯлонитарин муҳлатро дар зиндон гузарондааст. қабл аз оғози барнома ман бо Сироҷдини Ислом ҳамкорам аз бахши ӯзбекии радиои озодӣ суҳбат доштам. нахуст аз ӯ пурсидам ки додгоҳи олӣ қарори худро чӣ гуна тавзеҳ дод. Самандар Қуққонов 75 сола 1 сол боз кӯшиш мекард ки номи худашро сафед кунад, вале додгоҳи олии Ӯзбекистон тасмим гирифт ки ҳукми аввалине ки ӯ гирифта буд тақрибан 25 сол пеш дуруст мебошад. ба гуфтаи онҳо парвандаи ҷиноӣ ки алайҳи ӯ боз карда буданд аз 20 том иборат аст, аз 20 ҷилд иборат аст ва онҳо гуфтанд ки тамоми айбҳое ки ба дӯшу гузошта буданд тасдиқ худашро ёфтааст ва онҳо тасмим гирифтанд ки Самандар Қуққоновро сафед накунанд. соли баъди ман аз Сироҷдин дар бораи вукуниши Қуққонов ба бетағйир мондани ҳукм дар нисбаташ буд ки онро чӣ тавр қабул кард? Самандар Қуққонов албатта аз ин хеле нороҳат шудааст. Ман дирӯз бо ӯ худаш суҳбат кардам. ба гуфтаи ӯ Самандар Қуққонов 7 бор кӯшиш кардааст ки номи худашро сафед кунад ба додгоҳи олӣ, ба коллегияи олӣ ва ба созмонҳои гуногуни Ӯзбекистон рафтасту кӯшиш кардааст ки номи худашро сафед кунад, вале билохира мегӯяд ки ин тасмими сиёсӣ нест, балки баъзе аз гурӯҳҳое ки зидди сиёсати Мирзиёев ҳастанд тасмим гирифтанд ва кӯшиш карданд ки аслан номи ӯ сафед нашавад, вале худи ӯ мегӯяд ки ин масъалаи принсипиалӣ аст ва то охир муборизаи худашро идома медиҳад. то ҷои маълум дар аҳди Ислом Каримов президенти пешини Ӯзбекистон ин кишвар тақрибан 3 маҳбуси сиёсӣ дошт. оё метавон гуфт ки қазияи Қуққонов як нав аломат барои онҳо низ ҳаст ки набояд ба сафед шудани исмашон умед банданд? бале, баъзеҳо мегӯянд ки шоядам ин як сигнал бошад ба онҳое ки номи худшон сафед кунанд, чун Мирзиёев намехоҳад сиёсати Каримовро бадном кунад, вале Самандар Қуққонов мегӯяд ки не, аслан ин рабти ба сиёсати Шавкат Мирзиёев надорад. шоядам баъзе аз шахсҳое ки имрӯз ҳам дар сари қудрат ҳастанд намехоҳанд номи ӯ сафед шавад ва ин сиёсати умдаи ҳукумати Ӯзбекистон нест, гуфт ӯ. ташаккур аз Сироҷдини Ислом, ҳамкорам аз бахши ӯзбекии радиои озодӣ ки ба суолҳои мо ҷавоб дод. хуб бинандагони азиз, як хабари дигар ҳам ҳаст. имрӯз сарвазири Қазоқистон ба Душанбе меояд ва сафари расмии Аскар Мамин дар Тоҷикистон 2 рӯз идома меёбад. интизор меравад ки сарвазири Қазоқистон бо Эмомалӣ Раҳмон имрӯз мулоқот дошта бошад. тафсилотро метавонед дар вебсайти радиои озодӣ пайдо кунед. бо ин матлаб барномаи имрӯзро ба поён мебарем. то нашри барномаи навбатӣ метавонед гузоришҳоро дар канали мо дар YouTube бо номи Озодӣ видео тамошо кунед. ахбори рӯз дар вебсайти радиои озодӣ www.ozodi.org дастрас аст. радиои озодӣ ҳамчунин дар шабакаҳои иҷтимоӣ саҳифа дорад. фардо навиди бомдодӣ тақдими шумо мешавад. фаромӯш накунед. то фардо, худо нигҳдор.